رژن سرچمگ ءِ براہندگاں، دراہ ڈڈ بات ئے ہر وہدا۔ یا واجہ جستائیں گوناپ۔ گوناپ واجہ یک چو درمان وڑینے کہ اشیا سہراں، جنین وتی سہراں گوناپ دیاں، سہر یعنی دیریں گوشا بیتگ انت، سالے بی، دو سالیں سہر گوشایاں یا پلوک یا پلوہ پونزا بیتگاں، گڑا اشاں اے گوں ہمے درمانا استائے گورا زرگریگا گوناپ داتگ انت۔ گوناپ داتگ انت، گڑا شرط ترپتگاں۔ شرط ترپتگ انت۔ گوناپ ہمے، پدا گوناپ ءِ دگہ یک بزانتے اشیں کہ یعنی ایشی وڑینے گوناپ، یعنی گوناپ ءِ ہما شکل، رنگ و ڈول و پیم و ایشی پیم و آئی پیم و ایشی و آئی گوناپ یکاں۔ ایشی آئی دوئینانی یعنی رنگ یکاں۔ ادا ہاں بزانت داں۔ دگہ یک شاعری توکا ہستیں کہ گوشتہ ما قلم ءِ کاشا۔ گوشتہ ما قلم ءِ کاشا، گوشتہ ما قلم ءِ کاشا، گوناپ داتگیں درتراشا۔ گوناپ داتگیں درتراشا، ہمت کن ملوٹ شاباشا۔ اے واجہ ابابکر کلمتی ءِ، واجہ ابابکر کلمتی ءِ شعر توکا، شعر گالانی توکا ہستیں۔ واجہ گوشگیں کہ، واجہ گوشگیں، گوشتہ من قلم ءِ کاشا، گوناپ داتگیں درتراشا، ہمت کن ملوٹ شاباشا۔ وش و وشدل بات ئے، من کسیں عیسیٰ بلوچ ءِ کیکسوچا۔